Şbeti araba ve savayı maraba serçaba. Hela hela. Yala. Sergon çıkarım kırıp çıkmadı sergon. Bu şahı gabenle Savayı bir bejin birenle. Bu gemlerin şahı gabenle Savayı bir bejin birenle. Ay ay bu kadenler yalan şunenle. Bu kadenler yalan şunenle. Ev çoğal heyecan bejin birenle. Şova heyecan bejin birenle. Ey خشکا خشکا سلطانه حاجی صدیق سرغدا شاوه بکسوا شاوه بکسوا 100 milyon değerli diye gel spas. Bigven gülük navceriyan Beşkule zaman hiyeye. Bigven gülük navceriyan Beşkule zaman hiyeye. Evruke işin hoşiveye. Evruke işin hoşiveye. Jiyamuem şirom roy. Babu kuşam sen bir uzmayı. Giranem haygirine davet taza vergine. Giranem haygirine davet taza vergine. خاله سوایی برای حسین سرغدا دومدا بکسوا سرونگانه 100 milyon değerli diye gel spas. Havale Vahid Vahid Mami Mikail سرغدا چاوه بکسوا سرونگانه 100 milyon değerli diye gel spas. بله مالباتا بیکه وزر شوا يلا هلا هلا شو سرقو حوالي جميل جميل غلام سرقو سرقو من جبل احمد شو بكو زبا صد milyon değerli gire gel spas. Her derşadın davet davetin girine. Sargo. Her derşadın davet taza vergine. Girane hay girane davet taza vergine. Girane hay girane davet davetin girine. حوالي ابراهيم ابراهيم شاهين سرقو سرقو من جبل احمد شو بكو زبا صد milyon değerli gire gel spas سرقو شکرم بخورم اشک بادا سرقو برای صبری صبری مامی علی کریم سرقو سرقو من زوای خان شو بكو زبا غیرت الله تابع میوانا 100 milyon değerli gire gel spas. مختار خورشید سرقو سرقو من احمد شو بكو زبا سرقو من 100 milyon değerli gire gel spas. Hayran سرقو dişi يلا هلا شوف برای عقید عقید آمد سرقاتا سرقاونده برای احمد سلامت گوانده خیراتان تاوی میوانان 100 milyon değerli gire gel spas. يلا حواله باسر گیرین سرقاتا شاوه بکو زبا 5 milyon değerli gire gel spas برای احمد احمد عبد علی سرقاتا سرقاونده برای احمد شاوه بکو زبا 100 milyon değerli gire gel spas برای تاریخ تاریخ احمد سرقاتا سرقاونده با بخوا 100 milyon değerli gire gel spas سرقاون شکرم آخر بعد سرقاون حواله خالد خالد رمضان دست خوش شای سرقاتا سرقاونده احمد شاوه بکو زبا 100 milyon değerli gire gel spas. Muhabbet kendim davet davetin girane. سر برگان چاوه بگو سوا غیرتانا تمام میوانا 100 میلیون دیاری گره گل سپاس. بله زوا خاله زوای برای کمال سرغتا سر برگان چاوه بگو سوا غیرتانا تمام میوانا 100 میلیون دیاری گره گل سپاس. اسماء زوای برای احمد احمد عرب سرغتا سر برگان چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. حواله دوران برای دوران محمد رمضان سرغتا خیراتنا حواله هاشم چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. دهماما زوای حواله sevgi سرغتا چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. حواله سواد سواد عیسی سرغتا سرگوندیا برای احمد چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. بله AKP بنده başkanı Delahine Anwar سرغتا سرگوندیا برای احمد خیراتنا تاوه میوانا چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. ماده زوای برای رمضان رمضان عبد کریم سرغتا سرگوندیا زوای خواه چاوه بگو سوا خیراتنا تاوه میوانا 100 میلیون دیاری گره گل سپاس. Hadi canım, hadi canım. رشا گوانه زوای نازار سرغتا خیراتنا تاوه میوانا سلامت گوانه 100 میلیون دیاری گره شوازی داره زوای نازار مالی آواز سرچاوه. حواله حقان حقان مختار سرغتا چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. بله میوان کسیانش خوشگاه زبیدا سرغتا گوانده بگو سوا سلامت گوانده 100 میلیون دیاری گره گل سپاس. Hey şeve şeve hayran avre Eşyana geçirinem Gülilka hepsine. وارد اتاقا بگیریم کمرچی دیشیتش ایدید تو تلفین ملفین شکمنی شکمنی اگه تو کش کمرچی پیدا آی سپریش کرم خارجی و بعد بله خوشگاه یلدز یلدزا مالی عبدالکریم سرغتا سرگمندی ها سوای خواه چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. مالی سوای مختار علی سرغتا سرگمندی بله احمد چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. سرگاش کرم خرمش که بعد سرگان Hizmetine şairleşem Eman eman zeyne Hizmetine şairleşem Eman eman zeyne Ez yaram gigi başım Eman eman zeyne Ez yaram gigi başım Gülnika her zeyne برای احسان احسان زرینگیر سرخطا سرگوانده آبره احمد سلامت گوانده چاوه بگو سوا 100 میلیون دیاری گره گل سپاس. یالا. Heyran jî. سرگومنده مختار شامی بکوزاوا 5 میلیون دیاری کرای گل سپاس برای احمد ایسل سرغدا سرگومنده مختار کیف خوشی مال خدمت خواه 100 میلیون دیاری کرای گل سپاس ما به زوال برای رمضان عبدالکریم سرغدا سرگومنده مختار شامی بکوزاوا 100 میلیون دیاری کرای گل سپاس امین پوش دوات با سپل پوش دوات با سپل تو داری نسکن خب دور بکن. سپل باده برای سیابند سعید سرخات سرگمنده امام بخواد شاوید قصابا 100 میلیون دیاری کرای گل سپاس برای نسود خالد سلیمان سرخات سرگمنده مختار شاوید قصابا 100 میلیون دیاری کرای گل سپاس سپل تو کس نسه خرید برای ما نمیدونم کمش دورو نمیدونم سرگوانش کرم آخرم شکواده سرگوان. پشت دوات من نسکنن. برای احسان زنگیر سرغدا دوگمنده برای خواه احمد جمال داوی 100 میلیون دیاری گره گل سپاس برای ایهان محمد علی سرغدا شاب مقصد و سر بنگانه 100 میلیون دیاری گره گل سپاس برای صبری مالی آولی کریم سرغدا سرگمنده برای احمد شاب مقصد و سر بنگانه 100 میلیون دیاری گره گل سپاس اولی ولد میردین سرغدا شاب مقصد و سر بنگانه 5 میلیون دیاری گره گل سپاس. برای کامیران حسن سرغدا سرگوانده مختار شامل بکوزا و 100 میلیون دیاری گره گل سپاس سرگوان بادا سرگوان. ارقه حواله روشان. Serxata Govenda Bukosava Çave Bukosava 100 milyon diyarı gire şöyle diyarı adet baş Gelik spas içi Sergon şkarma karma da Sergon Sergoda Sergonda muhtar gayretlara tamam eyvallah Çave Bukosava 100 milyon diyarı gire gel spas Eyvallah içi Ozava bak zaderge roşna Ozava bak zaderge برای حامد میوان ماجاره سرودش سرخات را شامه بکساوا سلام نگانده 5 میلیون دیاری گیره گل سپاس یالا هلا هلا شی برای محمد فق احمد سرادا گوانده بکساوا سلام نگانده 100 میلیون دیاری گیره گل سپاس اوله والا به نوردین سرادا سرگوانده با بیر خواهد شاوه بکساوا 100 میلیون دیاری گیره گل سپاس بله. Hay hay Herdem o herdem Şirin herdem vay Herdem o herdem Şirinim herdem vay Dünya bir an Herdem o herdem Dünya ezvan Herdem o herdem بله برای یلماز خاله سلیمان سرخطان سرگوانده ما بخواد شاوه بکساوا 100 میلیون دیاری گیره گل سپاس حواله اکرم در جان سرخطان سرگوانده ما بخواد دیوگوانده.